بسم اللہ، بسم اللہ۔ اچھا، ایلو امباک ترا دو، دا امباکو نے۔ بسم اللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، دادے ملنگ تفنگ چاہوس؟ یا کیر تہ نشان تیر نے؟ ہاں، کر نشان تیر بابا۔ او، اعجاز، اعجاز بابا، اس کو کھولو بھائی اعجاز، یہ مچھردانی کو کھول کے دکھاؤ، بلی دیکھیں، پھر اس کو اسی طریقے سے پھر رات کو کھول کے اس میں سوئے، صبح سویرے اٹھتے ہی پھر اس کو فولڈ کر کے پھر وہ آرام کرے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ ہائے، ہائے، بندغ اونو گڑاسے، وا، ذوالفقار۔ انسان خدا، انسان تو نن شاغ۔ جی ہو۔ یہ نئی مچھردانی ہے بالکل۔ دیکھو ابھی۔ سرخ رنگ کی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہندا ٹی ہندن دم خاچٹ۔ ہاں۔ اس میں سونا آرام کے ساتھ، نہ مکھی آ جائیں گے، نہ مچھر آ جائیں گے، نہ بچھو آئے گا۔ بس مچ کے تو بابا۔ ہاں؟ اس کو بھائی باندھو۔ ہاں۔ اردو میں بولو اس کو باندھو۔ بس باندھو بھائی۔ بھائی باندھو۔ میرا بھائی باندھو۔ اعجاز بھائی باندھو اور اس کے ساتھ پھر۔ ہاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میری اللہ، میری اللہ، تم اچھا اللہ ہے۔ مشکلی کے نکلائے گا۔ میرا اللہ، اب آپ نے کہا تھا کہ مچھردانی لاؤ، ہم نے لایا۔ ہاں، لایا، لایا، ٹھیک ہے؟ بالکل، بالکل۔ اپنا وعدہ تو پورا کیا نا؟ ہاں، بالکل، بالکل۔ پھر پیچھے بلہ نہیں بولنا کہ بلی کہ زکریا نے اپنا وعدہ پورا نہیں کیا۔ ہاں، نہ، نہ، زکریا وعدہ پورا کرنا ہے۔ بالکل اچھا آدمی۔ ہاں، ہاں۔ ظفر کیسے گاتا ہے؟ وہ جھوٹ بولے گا، وہ آدمی اچھا نہیں۔ ہاں۔ نہ، اس کے چھوڑو، وہ جھوٹ بولے گا، وہ زنان کے لیے۔ بالکل، وہ جھوٹ اچھی بات نہیں ہے۔ اچھا بات۔ اسلام میں بھی اس کو ناپسند کیا جاتا ہے۔ بالکل۔ جو جھوٹ بولتا ہے، اس کو پھر لوگ بھی پسند نہیں کرتے۔ لوگ بھی پسند۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، یہ ہو گئی آپ کی مچھردانی۔ ہاں، ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اور کیا چاہیے آپ کو؟ بولو۔ چٹائی۔ چٹائی؟ ہاں۔ تو ابھی یہ مچھردانی ہو گئی؟ او، مچھردان آئے گا۔ ہاں۔ اور چٹائی ابھی سے ہمارا کوئی نہیں ہے، وہ مٹی میں سو جائے گا۔ مٹی میں؟ ابھی آم کھاؤ گی ادھر نہیں؟ ہاں، تم کھاؤ۔ میں نہیں کھاتا ہوں۔ ظفر دیتے گا۔ ظفر، یہ بلے اس کو کیسے کھائے گی یار؟ یہ سخت ہے تھوڑا۔ چلو، بلی کھاؤ یہ۔ یہ رکھو۔ ایک ادھر کھاؤ۔ ہاں۔ اچھا کرنے، پلیٹ نہیں ادھر۔ پلیٹ؟ پلیٹ نہیں۔ وہ چاقو؟ اٹھائیے۔ چاقو لاؤ یار، بلی کو دے دو، یہ کھائے یار۔ میری اللہ، بابا سائیں تولو نن تو۔ میری اللہ، میری اللہ، سب کو آدمی کو شفا کرنے والا ہے، میری اللہ۔ بلی ظفر کیسا گایا؟ ظفر؟ ابھی ظفر پین امر شعر اس خل جوانو۔ نی الا خلتویس۔ پین شعر گچینو خلتی کنے نا۔ ہاو۔ پائک نی بلا۔ امر اس خلی بلی، پارت امر اس۔ مشان بروکا کنے تین تو دن۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، وہ خلت، خلت۔ صبر کس۔ اس شعر اس خلے۔ ایک منٹ اس کو گانے دو، ایک گانا بلہ کا فرمائش ہے۔ جی۔ چلو۔ گچین اس خل۔ گچین بابا۔ ہاں، مچ مرا۔ ساتو ہورہ جمر و پھکو، ہر طرف خرنی اے آبادی کو۔ ساتو ہورہ جمر و پھکو، ہر طرف خرنی اے آبادی کو۔ واہ واہ۔ ڈیم و کلو کھڈاک دیران پھرو، داوارا بئے ہو بوچ دارو خرو۔ صحیح پائک۔ ڈیم و کلو کھڈاک دیران پھرو، داوارا بئے ہو بوچ دارو خرو۔ دنک داسہ پاوہ گنج دیر کروکو، ہر طرف آن خرنی اے آبادی کو۔ بسم اللہ، بسم اللہ۔ دشت اٹ خپہ و نتکو بنونک، بے دیری کتغس کرو نن کنونک۔ خپہ نتکو ہی پارہ۔ اچھا، اچھا۔ ہاں۔ دشت اٹ خپہ و نتکو بنونک، بے دیری کتغس کرو نن کنونک۔ چکو شکاران مش کریر رکھو، ہر طرف آن خرنی اے آبادی کو۔ چکاتے خلوئی اف مش تا۔ ساتو ہورہ جمر و پھکو، ہر طرف آن خرنی اے آبادی کو۔ واقعی یار، واقعی اللہ آباد۔ گن کسوڑاتے نن گوڈے پن، رختا تا نسل ءِ نن ختم کپن۔ گن کسوڑاتے نن گوڈے پن، رختا تا نسل ءِ نن ختم کپن۔ شاوانی نا دا لکھوکا شیکو، ہر طرف آن خرنی اے آبادی کو۔ ہاؤ نا۔ ساتہ و ہورہ جمار و پھکو، ہر طرفان خرنی اے آبادی کو، ہر طرفان خرنی اے آبادی کو۔ واہ واہ، ولدا انت پائک، پائک پھر کرینے آبادی کو۔ زبر شاعر خلے یا امب کنے؟ آ، کنے۔ ولدا کنو، نی کن نا، نا ادا۔ کنا من یار تا کل۔ ایلوفتے دروٹ۔ داسہ دروس۔ کن کن ظفر یار، ولدا نا صدقہ اٹ۔ نا صدقہ اٹ۔ ولدا نا دعاک مریر۔ خدا نا اللہ تعالی۔ نا صدقہ اٹ کنے۔ بس نما دعاک مریر، روزی گنج کیرہ، گنج مریرہ۔ انشاءاللہ، ہاں؟ انشاءاللہ، انشاءاللہ۔ بس بھلا تا دعا ننے ضرورت ءِ۔ روزی نا پیدا کروکا اے زی ئنا۔ واقعی، واقعی۔ نن اونا خاک کن دو ئنا۔ بس نما دعاک مریر۔ مرینہ، یاد کینہ تہ او ننے ہر دم روزی تے۔ واقعی، واقعی، واقعی۔ اگر نن یاد کپن تہ او ہراکا ننے روزی تے۔ امرے امب ہنینو سے یا؟ جوانو سے، امب دوست ءِ نے او؟ کنے امب ہنن دوست ءِ۔ ایلو امب لوگ ایسوٹے کہ نے امب لوگ نا موسم افک، او بھی دوست ءِ نے کنے خبر ءِ۔ او، امب لوگ بھی جوان ءِ، امب بھی جوان ءِ۔ ہاؤ۔ ای بابا کا داسہ دا کل کنا تینا کو بنر، ای کنش نا بازی ڈسے تفرہ، دا خلق ٹی کاوہ، جی۔ دا ڈال ئنا ڈوس تیرہ کنے۔ بس اللہ خیر کے، اللہ بس ہراڑے مخلوق ہمت ایتے، ہو۔ کنک۔ ہم بس جوانو دا آرام بے۔ پن تنتے دانا؟ دا خواجہ پاریسو سندھ نا امبے۔ ہاں، ارے سندھ آ بریک، پنجاب آ سندھ آ بریک، ہاں۔ پنجاب آ سندھ آ۔ چونسا پارہ تہ، چونسا۔ چونسا۔ سندھڑی، چونسا، لنگڑا۔ ہاں، لنگڑا، چونسا۔ ہاں، ہاں، ہاں۔ ایلو امبڑی ایلو انت پارہ؟ امبڑی چنکوس مریک، سوروس مریک۔ ہاں، چنکوس مریک، سوروس مریک۔ ہاں۔ بس سور مریک، واہ۔ ٹشو پیپر اس ارے، اوڑے گاڈی ٹی if. ایت بلے۔ ابلو کن۔ ہاں، کن۔ یار ٹشو پیپر ایتا ہموکا۔ گاڈی سنگت ہمو ٹشو پیپر اس ارے۔ کن کن بلی کن۔ اینو کنے شنکے۔ ہاؤ۔ کن کنے۔ ایفتنے ولا اراٹی ہنوس کنوس یا کنگس تا داڑے کنگس تا۔ داسہ او اراٹی چیرو اراٹی کنوس۔ How, how, کن۔ ہاؤ، ہموڑے تولیوہ، توخ کیوہ، جیو۔ گڑا کاوہ۔ مہربانی، مہربانی۔ دا بلی ولا صاف کیس دوتے نا۔ ہاؤ۔ تخ تا، دادے تخ۔ ہاؤ۔ ٹھیک ہے۔ ہاں، ظفر۔ اچھا، بلہ داک نن خلتنے شعر گڑا، اے مارکو خلکک۔ اڈ موسیٰ خلک ذکر، ذکر۔ اینو ظفر زیب خلک، زیب۔ اینو بلی گٹ کننگ ٹی خلکک نن کے۔ کننگ ٹی وا، یس شاغا ای ٹی ننا کننگ۔ او نا۔ کن بلی کنک۔